السلام علیکم، منا واحد دوست، شما چارگا ہے توجیل نظر آباد یوٹیوب چینل ءَ۔ او مرچی ما شمارا آورتا، اے جاگہ نامی حسن پیر۔ ما چہ اب چوکی ءَ در اتکگیں، مرچی ما اتکیں پکنک ءِ پروگرام یا۔ مئے سنگت یک جاگہ بوتگاں تو یک پروگرام ءَ بنائینت کہ پکنک ءَ کنیں۔ او ما اتکیں مرچی حسن پیر ایں جاگہ ءِ نام کہ اے جاگہ شما منی پشتا گندگا اے چونیں وشیں لوکیشنے۔ او پکنک پوائنٹ، بہترین پکنک پوائنٹ، بہترین جاگہ۔ او خاص کر پکنک ءِ واسطہ، خاص کر تر و تاب ءَ گا سکیں بہترین جاگہے۔ او مطلب ایشی کہ مئے پکنک ہم شما چارتگاں، مئے ملک ءِ پکنک اودے چارتگاں، او ادے گام چارگا بچار شما اشتوکا چچو پرک ہستیں، او جاگہانی، او لوکیشنانی، او پکنک ءِ، او ما پکنک ہمیش انشاءاللہ ما شروع کتگ۔ پکنک ءَ شروع کیں، مزید شمارا انگا ما دیما پیش داریں، شمارا چوشیں وشتریں جاگہ ہم پیش داریں، او چدو وشتریں جاگہ ہم شمارا پیش داریں، شما ما تر پکنک ءِ جاگہ ہم شمارا پیش داریں کہ ما کجا پکنک کنگا ایں، ادے ترتیب چی ایں، ادے پکنک ءِ ترتیب چی ایں، او مئے نیمگ ءِ ترتیب چی ایں، او ادے ترتیب چی ایں۔ او بیا شمارا ہم شتریں جاگہ ہم شمارا پیش داریں، شتریں لوکیشن پیش داریں۔ سنگتاں، انچو کہ شمارا من گوشتگا کہ ما شمارا بریں پہ ہما جاگہ کہ مئے سنگت نشتگاں، وتی کنور و کارا کنگاں، وتی پکنک ءِ ترتیب کنگاں، اے مئے ہما جاگہ ایں۔ او منی آ راستی نیمگا یک کورے کسانی تچگا، یا پشتی نیمگا کہ ما شمارا پیش داشتگ پیسرا ہما لوکیشن کہ نہر ءِ آپ روگا، او اے مئے پکنک پوائنٹ ءِ جاگہ ایں، او مئے ساہگیں ما داشتا، مئے سنگت پشتا کارا ہاں تو وتی کنورا مصروف ہاں۔ او گلیں چاروکاں، ما کموکی بسترا اتکیں کہ تاکہ شمارا ما پیش بداریں، انچو کہ ما وت ہم چارگا ایں و شمارا ما بگندے، شما ہم بگندے گوں۔ او ما شما پیش دارگ ءِ واسطہ ما اتکیں کموکی بسترا شمارا جاگہ پیش داریں، شمارا لوکیشن پیش داریں کہ مئے علاقہ، مطلب مئے بلوچستان علاقہ اے چون وشیں ڈولداریں جاگہ، چونیں مطلب لوکیشن، وشیں لوکیشن۔ او اے جاگہ ہر چوڑیں مردمے بیتیں نا، آ پدا گوشی ما دوبارہ پدا چکرے بجیں۔ اے انچیں وشیں، سکیں وشیں جاگہ، او پکنک پوائنٹ جاگہ، سکیں بہترین لوکیشن شمارا ما پیش دارگاں۔ او مزید شمارا ہم پیش داریں دیما، ہم بچارے کہ مطلب شی چد وشتریں ہم جاگہ شمارا پیش داریں۔ اے وشیں، بلے چد وشتریں جاگہ ہم شمارا انشاءاللہ ما پیش داریں دیما۔ او مئے ہمراہ داری ہم بکنے۔ او بچارے ما شمارا بیائے رونے کمکی انگت چد وشتریں جاگہ یا۔ اچھا گلیں چاروکاں، ما اشی اتکی کمکی دیمترا کہ ادا ما چک جا ما چارے نشتہ عاشق رحیم بلوچ کہ ما ڈیک دا تو اتکاں آئی نیمگا۔ نوں بیا ما جست کنیں عاشق رحیم کہ ہمدے نندوکیں اب چوکی ہے، او شتر واقف چما چی ای جاگہ ناما جستا کنیں، ای جاگہ بارہ کم جست کنیں، او شما ہم پکا بے، ما ہم ای چیزا پکا بے۔ السلام علیکم عاشق رحیم صاحب۔ وعلیکم السلام۔ اچھا، تو باری مارا بگوش گو، ای جاگہ نام چی ایں؟ او ادے لوکیشن چطور ترا لگے؟ ادے پکنک مرچی کی ترا چون لگے؟ اشی بارہ مارا ہم بگوش گو، مئے چاروکاں ہم کمکی بگوش گو کہ آ سرپد بباں۔ پکنک شکر الحمدللہ شر ءَ۔ اے جاگہ حسن پیر گوشگ بی۔ اے نالہ نزیکا تو وہدے لسبیلہ شریں پکنک پوائنٹاں چی یک پکنک پوائنٹے۔ تو وہدے اب چوکیا چی کائے، اب چوکیا موندرا چوکا چے کمو دیما ساکران روڈ رودرت کے نیمگا در کے نا۔ اے ساکران روڈ جندا گران کاں، گران کاں تو تقریباً 30 یا 35 کلومیٹر دیما۔ اے جاگہ حسن پیر۔ باز زبردستیں جاگہ ہے، ادا پکنک پوائنٹ ہے، باز زبردستیں پکنک پوائنٹ ہے۔ جی ہو، باز بہترین سکیں لوکیشن، سکیں وشیں جاگہ۔ او مرچی کی کوئی تو اے پکنک اور ہے گوں، تری پکنک چون لگگا؟ اے پکنک ترا وش بوگا تو بور بوگا ہے؟ جی نا، خیر، میں شاعرانی پریشانی کا کرچ کو چونی ہستی، بلے منا پکنک چونی سک دوست بوگا ہے۔ سک وش بوگا ہے۔ مہربانی تئی، باز باز منت وار۔ او دومی ایشی کہ ما ترا دیت، ما پیسرا ہم ترانگا کپتاں کہ ما ترا گندی تئی شعرانی ترانگا کپیں۔ او دومی پدا تو انو ہم نام گے، ہمے وجہ چی تو شاعر نام گے، تو مارا یک کسانکے شعرے وتی سنائیں۔ آسانیں دستونکے۔ چو اے وڑائیں گوشی، نوں نبی یا پیسری قصہ چیا؟ نوں نبی یا پیسری قصہ چیا؟ چو جتا بو مردمانی راہ چیا؟ گنگ بو جستا مکن کہ دل کدی۔ گنگ بو جستا مکن کہ دل کدی، اشتگنت ما دیریگیں ہمراہ چیا؟ دوشیگیں سرحال چون ات؟ ہئو بلے۔ دوشیگیں سرحال چون ات؟ ہئو بلے۔ روک بنت استال ٹپی ما چیا؟ در کپیت چو دور سریں کوراں پدا۔ در کپیت چو دور سریں کوراں پدا، کہ تئی بانا مدامی راہ چیا؟ نوں نبی تا پیسری قصہ چیا؟ چون جتا بوت مردمانی راہ چیا؟ منت وار۔ زبردست، باز زبردست، شریں وشیں شعرے تو ون۔ گلیں چاروکاں، ما اشی اتکیں یک دگہ نیمگی، یک دگہ حصہ ءَ کہ ما شمارا پیسرا زبان کتگا کہ ما شمارا چد وشتریں جاگہے پیش داریں۔ من کلا چد وشتریں جاگہ ہم پہ چارگا نرسی۔ سکیں وشیں لوکیشنے، چو کہ منی پشتا ظاہریں۔ ای ہمیں یکی نہریں، ما آ نہر سرا نشتگتیں و وتی پکنک بنائینت۔ نوں ما کمکی دیما اتکیں، پرچہ کہ ما ہم چارگ لوٹیں کہ ما جاگہاں بچاریں و شمارا ہم پیش بداریں۔ و من کلا سکیں بہترین وشیں لوکیشنے، انچو کہ ما اتکگیں ادا ترگا، ما شمارا ہم ترینیں و جاگہ پیش داریں۔ و چو منی پشت نیمگا، مطلب شی کیمرہ آ پشت نیمگا ہم وشیں لوکیشنے، بلے آئی ہم شمارا پیش داریں پدا۔ و فی الحال منی اے لوکیشن بچارے۔ و ایشی بارے شمارا پسند بی نبی، ایشی بارہ یعنی بھرپور مارا کمنٹس ہم بدیے ای بارہ جاگہ کہ شمارا بارے چون لگے، ای وشیں جاگہ یا پکنک پوائنٹ، ای چونیں جاگہ، ما شمئے کمنٹسانی چاروک و انتظار آئیں۔ گلیں چاروکاں، ای ہمیں مئے سنگتاں کہ اشاں پس گون اچتاں روگا اتاں، ما توار کو تو جست کنے بارے جاگہ نام چی؟ او تئی نام کئیں؟ حاجی۔ تئی نام؟ حاجی۔ حاجی۔ ہاں۔ او ای جاگہ نام چی؟ اے جاگہ چھوٹا فارم۔ چھوٹا؟ چھوٹا فارم۔ چھوٹا فارم۔ ہاں۔ اے جاگہ نام ہے۔ ہاں۔ ترے پس گونا؟ ہاں، پس ہے۔ آہو، تو پس چارینے۔ ہاں۔ اچھا، تئی نام کئیں؟ لقمان۔ لقمان۔ ماشاءاللہ، باز وشیں نام۔ او ای ہمیں گونڈلاں کہ اشاں ادا پس گون تا چکر ءَ ہر ٹیم ہمدا ہم۔ او وتی پساں چاریناں تو پدا وتی جلواں وتی لوگا رواں۔ یا نوں سر گپتگ تو وتی لوگا روگا۔ او ما ہم روگا ایں مانگو۔ کینگ و کست بازار ءَ درا، کینگ و کست بازار ءَ درا، اے زند ءِ گر و دار ءَ درا۔ واہگ ءِ بیرک ءَ بند سرا، واہگ ءِ بیرک ءَ بند سرا، چاراہ ءِ سرا کوکار ءَ درا۔ ترسناکیں شہر ءِ دمکا، ترسناکیں شہر ءِ دمکا، انشپی بے توار ءَ درا۔ آؤ اوپار مکش انچو، آؤ اوپار مکش انچو، گوں زرد ءِ پاہار ءَ درا۔ چماں پچ کن بچار علی، چماں پچ کن بچار علی، شپ روان انت بامسار ءَ درا، شپ روان انت بامسار ءَ درا۔ گلیں چاروکاں، اے ہمے پل نے کہ ما پل سرا گوستیں، آ دیما پارک کو پدا اتکیں، اے دیما توکا شمارا پیش دارے کہ اے چمگی پل چیرا چہ چمگی پیداکیں، کورے نیمگا چہ درآیگیں، کور چی تچکیا چہ روتیں و چمگ چوشیں نیمگا چہ درآیگا پیداکیں۔ سکیں وشیں لوکیشن، سکیں وشیں جاگہے و چوشیں جاگہ ہم شمارا ما گیشتر شمارا شرتریں جاگہ ہم پیش داریں۔ گلیں چاروکاں، ما نوں وتی ہمدا چہ پکنکا چہ ادا چہ ما ہما اینڈا زوریں کہ ما وتی پکنکا چہ ہمدا چہ ختم کنیں و ما جلاد بیں پدا وتی نیمگا رویں۔ چونکہ شما گندگا ما نوں کور توکا اوشتاتگاں، اے پل منی پشتا ظاہریں۔ اے ہمے پل کہ ما ادا چہ گوستیں و آدیم اشتیں شمارا ما پیش دا، ای سائیڈ شمارا پیش دا، آ سائیڈ شمارا پیش دا۔ و اللہ شمئے پشت پناہ با۔ و چمدا چہ ما شما چوک مئے چینل ءَ سبسکرائب بکنے و بچارے، کمنٹس ہم لازم بدیے، لوکیشن بارہ، جاگہ بارہ کمنٹس مارا بدیے، ما شمئے کمنٹسانی ہر ٹیم با انتظار آئیں۔ و چونکہ ما نیٹا چہ کمکی دور ایں، چہ مئے ملکا نیٹ ءِ کمزوری وجہ چہ ما شمئے جواب دات نہ کنیں، بلے چارگا شمئے کمنٹساں الما ما چاریں، وانیں و ما شمارا چہ دلبڈی لوٹیں۔ اللہ شمارا مدد با۔ جی؟ براہوئی۔ براہوئی۔ براہوئی من نہ زاناں۔ بلوچی زاناں، ترا ہبر گوشنا۔ زانے؟